أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم ورفعنا لك ذكرك. محترم حاضرين علماء كرام عوام مخي مونږه او تاسو ته مخاطب او د رسول الله صلی الله د عظمت شان مونږه او تاسو له خبردارې راکو. حقیقت هم دا دی چې دې وخت کې د تمام علمای کرام عام مکاتب فکر ام دغ دعوت دے دغ بیان دے بلکہ دا کانفرنسونو دا اللہ پا فضل و کرم سرا دے سلسلہ منعقد شویم دی او دک بداغی انعقاد کی گی. بلا موضوع دے وقت کے لگ او درول پکار دی او دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مقام او دا غد شان او دا غد مکانت موضوع گانی بیان او پکار دی دا دے دا پارا چمن کافر او تا مخایو او کم مسلمانان چې د نبی صلی اللہ علیہ وسلم د شان په باره کې لا علم دی دای مقام او داغ مکانت باز مسلمانانو ته داغ علم نئی نو پدی سرمون خپل کلمه گو مسلمانانم خبرول غواړو او کافرانو ته دا خودل د الله په فضل و کرم سرمون غواړو چه تاسو سوچ فکر ہو نکے لکہ مخ کے شیخ محترم ہوئے یوروپی ممالکوں کے دپنا توہین رسالت شروع دے مور رسالت باندے دا حملے شروع دی پخوانا چه رسول اللہ صلی اللہ علیہ وسلم دکم ورزنا دا آوازو کو چه یا ایوہ الناسو قولو لا الہ الا اللہ تفلحو تملک العرب والا جمع او خلقو دا توحید آواز امان آواز امانے دہاغ ورزنا دا پیغمبر پاک پشان کی گستاخے شوروش بیزتی شو دا تا کنزل شوروشوے بلکہ دا دیب پا خلاف باندے مکی کان رووتل مدینین منافقان رووتل یہودیان نسوارا رووتل وفد دا نجران مناظرے لرالل دا سو سنے وقت ندے خوچون کی نن سبا دا میڈیا دور دے نو منزکا دا دا پیغمبر ایک پاک پشان کی چی گستا خیوشی نو منگ ورزی ورزی خبر منگ تا ملاوی گی دا نظام دا پخوان روان دے خو منگ اگی تا خایو کاغا دا فرانس ملک دا پیغمبر پاک شان کی گستاخی گئی کاغا دینمار گئی کاغا سویڈن گئی کاغا ناروے گئی ہر یو ملک چیز منگ دا پیغمبر پاک منگ اغیتا مسلمانان دا اعلان کو چی دا اللہ پا فضل و کرم سرا ننم پا مسلمانانو کے دا حسان ابن ثابت پشان مجاہدین موجود دی دا حسان ابن ثابت پشان فدیان موجود دی دا حسان ابن ثابت پشان دا پیغمبر پاک پیروکار موجود دی پا کم طریقہ چی تاسو زمانگ دا نبی بیزتی کوئے دا اللہ پا فضل و کرم سرا پاغت ای قبر تاسو تا جواب ملاوی
زمنگ نبی سام انسان نو اللہ اغلا داسے مقام ورکڑیو داسے بلندی ورکڑیو قرآن صفا اعلان کئی چے ورفانا لکا ذکرک او نبی ستا نم منگا اچت کڑے دے ستا ذکر منگا اچت کڑے دے ستا مقام منگا اچت کڑے دے دا پیغمبر پاک مقام دا پخا کو جوڑولو بانی نختمی گی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقام عام پا فلم جوڑولو باندے نختمے گی چی تا پخپلو ملکونو کی در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنم باندے اشتہارات جوڑ کری دی کارٹون چیچ بے ورد برابر کرلو او حسانہ ادرے گا دیکھ کافران جوابو کا زماد دیکھ حسان وی حسان رضی اللہ تعالیٰ عنہ زکہو در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پبارکی وی زم الالہ اسمن اسمہی اذ قال فی الخمس المؤذن اشہدو اللہ تعالیٰ در رسول اللہ صلی اللہ علیہ وسلم نم دخپن نم سر یوزے ذکر کرے دے زکہ جی کلم مؤذن آذان کی پینز وقت شواروز کی ند اللہ تعالی اشہد ان محمدن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اموی اذ قال فی الخمس المؤذن وشق اسمہ لیجل فذ العرش محمود وہذا محمد اللہ تعالی دا محمد صلی اللہ علیہ وسلم دانم ذکا فضل عرش محمود وہذا محمد و رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد دے حسان دبے منبر سماولو منگوائیو اگر فدایان اسم موجود دی تو پارام باندی سان نسل بیکار دے فرانس ہاگا ملک دے مطالعہ ہو گئی تاریخ ہو گئی ریسرچ ہو گئی فرانس اگا ملک دے صد پاسا 60% خلق حرامی و نسل دی دائی پلار ندے معلوم دائی مور ندے معلوم او زمونگ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کے گستاخی دا پخوانا اگا خلقو کرے دا چھ داغی مور و پلار ندے معلوم قرآن پاک مطالعہ کے قرآن پاک منگلا خبردارے را کرے دے پیشنگوئی را کرے دا ولی دولید ابن مغیرہ تاریخ تاسو رایات کئی اللہ تعالیٰ داغ رزائل بیانائی صفات قبیحیں بیانائی اللہ تعالیٰ پاخر کے وئی اتلن بعد از ذالک زنیم دا ولید ابن مغیرہ دا پیغمبر پاک پبارک بدزبانمو بعد از ذالک زنیم دا بدزبانے نورست بدکارمو خواہ قرآن پاک نمونگا زان خبرول وارو اکثر طلباء کرام ناسی علماء کرام ناسی پدین نکتبان دی پوئی گی چھ قرآن پاک دبل سب بارک الفاظ قرآن ندی استعمال کری دا اللہ کی گستاخی شوی اللہ نما سوا غیرات سجدی شوی دی ان قرآن دا ندی استعمال کری ہو چکلا در رسول اللہ علیہ وسلم دففا خبر راشی نسوی اتلم بعد از ذالک زنیم دا سر بد زبانم دے او دا سر بد کار سلام ہر دوی شویدہ ندغہ سی خلقو کرے دخل تدیا والخبل حیثیت او پی جنا سا نسب ندے معلوم سا والدین ندے معلوم زمان دا پیغمبر پاک نسب او گورا داغ خاندان او گورا داغ شرافت او گورا کافران دا اعتراف اسم کئی اگا دور امکیم کرے رے چھ داسی شخصیت پا مخدز مکبانے ندے تیر شویخ کافرانم دا اعتراف کئی خواہ مائیکل ہارٹ پنم یو انگریز دانشور تیر شوے دے اگر یو کتاب لکھ لے دے
سو عظیم شخصیات پنم باندے عظیم شخصیات راجہ مکڑی دی چھ پدی دنیا کی اللہ تعالی سل دا سے عظیم شخصیات تیر شوی دی آئی کہ کافر ام پکش مارے لی مسلمانان ام پکش مارے لی آپ اول مرتبہ کی دا رسول اللہ علیہ وسلم نم ذکر کرے دے چھ پیغمبر پاک رمبنے شخصیت دے چھ پمختز مکبان دے اللہ تعالیٰ تیر کرے دے یونیورسٹی کی مائیکل ہارٹ پلو شاگردان ہوتا درس ور گئی لیکچر ور گئی شاگردان ور بسی خنداؤں کتاب کی دا مسلمانان و مشر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا عظیم شخصیت ویلے دادے دیر دا خنداؤ کار کرے ریخ مائیکل ہارٹ ورطا متوجہ شیخ ز مجبور ہے مجھ داغ نم پا اولا کی ذکر کم کافر دیکھا چکل تاریخ انصاف سر مطالعہ کو پیغمبر پاک یوازی داد مسلمانانو پیغمبر نوے داد تمام عالم دا پار پیغمبر دے دا کافرو دا پارم دے مسلمانانو دا پارم دے پیریانو دا پارم دے لگا مخ کی شیخ محترم ہوئی قرآن منتدہ بیان کرے دے دا پیغمبر پاک پا بارک ہوئی چھو وما ارسلنا کا الا رحمت للعالمین دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثت دا تمام عالم دا پار رحمت دے للعالمین علماء پوئی گی للعالمین عالمین دیتا جمع ہوئی دیتا سغد جمع ہوئی خوا دادا عالم مفرد دے خوا کل ما سوا اللہ فہو عالم دا اللہ نما سوا چسونا مخلوق زمانگا استاسو پا نظر رازی یا نرازی دے ٹولو تا عالم ہوئی خوا دا رسول اللہ علیہ وسلم رحمت دا تمام عالم دا پار رحمت دے دا وخوش و طیور دا پار رحمت دے حیوانات دا پار رحمت دے انسانانو دا پار رحمت دے پیریانو دا پار رحمت دے اغا خبیثانو تم منگوائیو ملعونانو تم منگوائیو بدنام زمانہ تم منگوائیو چو ظالمانو پیغمبر پاکو ساسو دا پارم سبب دا رحمت دے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیاثت دا رحمت للعالمین دے گنا دا وجود پزمک کی دا دین وجود پزمک کی دا دا تمام دنیا دا امن ذمہ وارے علی تاسے ولی پخ پل زان بانے امن حرام ہوئے وما ارسلنا کا الا رحمت للعالمین قرآن وی صرف رحمت للمومنین نوی رحمت للمسلمین نوی دا ہستاسو ظلم دے دا ہستاسو بینصافی دے کنا چی کل تاسو سرگی ہوگا اوگوڑاوے پیغمبر ایک پاک شانو گو رہے اللہ تعالی سورہ توبہ کم دا سے ہوئی انفال کم ہوئی قرآن چھ منگ مطالعہ کو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوازی صرف مذہبی پیغمبر نو دادا امن پیغمبرو دادا اصول پیغمبرو دادا ضوابط پیغمبرو دادا وحوش طیور دا پارم امنو قرآن وی ما کان اللہ لیعذبہم وانت فیہم او نبی اللہ اگے خلق لعذاب نور کئی اگے مشرکان لعذاب نور کئی اگے کافران لم عذاب نور کئی چکل سا وجود پدی کی نو قرآن وی چیزا عذاب اگا کافر النور کو حلنگ مشرکینی مکہ و دہت نڑی ارتجاوز کرے وقت تاسو ٹولو تدائی دا تاریخ پتا دخوا دا اللہ تعالی دا وحدانیت پزے دا اللہ تعالی دا بندگے پزے آئی دلاتا دا عزا دماناتا دا بابا ابراہیم اسماعیل پنم باندے مجسمے جوڑے کرے وے خانہ کعبہ کی دننے ایخے وے دائین توافن کول دا خلق مستحق دا عذابو پخ پلو کورنو باندے دا زناکارے و دا بدکارے جنڈے و اندرولے وے سمرا وسی چکی دیشو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفتی کرے دا توحید مخالفتی کرے دا دین اسلام مخالفت کرے دے لیکن اللہ تعالیٰ سوئی ما کان اللہ لیعذبہم وانت فیہم قرآن ویچنا
او نبی تعالی مونږه داسیو مقام در کړې دے, داسیو مکانت مونږ تعالی در کړې دے چې کله ته موجودین الله تعالی عذاب اغیل نه ور کوي. دا هو د رسول الله صلی الله علیه وسلم شان دے. خبر ندی کافران یہود نسوارا ہندونزم کمونزم دیس مسلون خبر ندی ورن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساسو دا پارم اللہ رحمت للعالمین را لے گلے دے. زبت آستا پا آخر کی یو خبرو کم زکم آدھا ویلیو استاز محترم چکل عزیر شی منگبا بیان بس کو یو خبر وزت آستا کم خم. ہر دور کی در رسول اللہ بھی عزت ہے کی گی گستاخی کی گی آپ خپل دیکھا منگ لو سپکار دیکھا منگ لو سپکار دی. دا یاد ساتے کلچ مسلمانانو پخپل نبی باندے پخپل رسول او دین اسلام باندے غیرت او نکڑلو دغ مسلمانانو کی حس خیر او اس فیدہ نشتا خا. منگ دا سی نوہ ویچی ورزے پی خا دخپل استطاعت او دخپل وس مطابق سونا چی منگو تھا سونا کی دے کی خا. قاضی ایاز کا شفا کی وئی دا امام مالک رحمہ اللہ قول ذکر کی خا آ فرمائی فما بقال امتی بادا شتم نبی یہا داغ امت سخیر دے اغا امت کی اس خیر و فیدہ نشتہ دے کلچی ددی انبیاء علیہ السلام دا ددی نبی و ددی پیغمبر تا کنزل کی گی آغی پسی استحزاگانی کی گی خندنے کی گی خلاف کارٹونن جوڑی گی تائی پا خلاف فلم جوڑی گی او دغا مسلمانان دخپل در رسول دفاع قولن نشی کولے قلمن نشی کولے بیان پشکل نشی کولے دا مصنوعاتو نا بائیکاٹ نشی کولے آغا ملکونا جی کم سودا گیرے زمانگا ساسو پا ملکونو کی گئی کم از کم دونا مظاہرہ ہوں منکولے شو چی دا آغا مصنوعی شیزونا نا بائیکاٹو بس دا زمانگ وستے خواہ یو سڑے سے نہ ہوئی جی ارے جی بدی سکی کمنگ بائی کاٹو کو بدی سکی نہ نتیجے اللہ تو اس پارا خا مخ کے نہ نتیجے میں مرتب گوا خا تکارو کا نور اللہ تعالی صاحب بزرگ پویا دے چت سماد پارا معاملی منمو والا والے تفاسیرو کی راجی بابا ابراہیم چکل اور تور گزار کرلے شو د نمروز ظالم دلا سپ مارغانو کی یو مار غرا گئے او پ مخوکا کی اوبنی والے وے منگاو تاسو ٹولو تا پتا دا چی دا عظیم شان اور چی دے دا مارغ پ مخوکی پ اوبو باندے دا اور ملکی گی نخا کمڑکی گی دا مارغ پ مخوکا کی بس راشی خوا خو اللہ تعالی نتیجہ مرتب کئی خواہ دو نمک کولی شو دخپل وسو استطاعت مطابق دا پیغمبر پاک دا شان پا بارکی مجالس و انعقاد کو دا محافل و انعقاد کو علماء کرام رو بلو دا پیغمبر پاک پا احکاماتو باندے عملو کو آگا چی کم پیغام منگ تروڑے دے چی آگا عزدکو آگا عملی کو دا خبرم یاد ساتل بکا دی کل چی منگ دا رسول اللہ علیہ وسلم دا دفاع نرست شو نو اللہ دا سی عظیم را رسول منگ ترالے گلے واللہ چی دا حیوانات بیا داغ پا دفاع کی راوتلو تا تیار دی خوا کہ انسانانو نا خبر پاتے شو کد انسانانو نہ مسئلہ پاتشوا حیوانات ہم در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا دفاع کے بیا روزی خواہ مخی ماتا ہستے ہوئے خواہ علامہ ابن حجر رحمہ اللہ تعالی شارح دے دے امام بخاری دے کتاب خواہ امام ذہبی دے قصے دے صحیح ویلے الدرر الکامنہ کی واقعہ ذکر شوی دے علامہ ابن حجر واقعہ ذکر کرے دا ذہبی پہ دا تصحیح حکم لگو لے دے اغلی کی دا عیسیانو دا نصاراو دا پوپانو پہ یو ملکی دا عیسیانو یو غنڈاو یو تقریبو یو حفلو یو شازادہ دا عیسائیت دین قبل ولو پدی دوران کی چکم مش پوپو اغد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کی نازبہ الفاظ استعمال کرل سپے ہوئی تر لیشے ہو یو پنج یو گھٹے پیوالا پر اللہ سے والا چکو لگو لو خا
سپے پا غیرت کے راگے سوچ فکر ہو کے دا رسول اللہ علیہ وسلم پا ناموس چے اعتراض و شونو سپے رووتو خوا مجلس والا ورطوے دا تا دا رسول پا باپ کی بیزتی اکرنو سپی درمان زکا چکو لگولو خوا آگوی نا خبر دا سے ندا ما دا لاس پا تقریر کی پا خبرو کی بار بار خوزولو نو دیس چکو لگولو بیا شروع شو دا پیغمبر پاک پشان کی گستاخی بیا شروع کرنا سپیر دون غیرت کے راگے چخپل زنزیری اشرو لو راگے پا دی خبیث بانی عملہ اکرلا دی مرین رونی واپا زیکی مردار کو امام ذہبی کتابو گو رے در الکامنو گو رے اگا قیسا چی ٹولو پو پانو لی دا 40,000 نسوارا عیسیان پاغذے کی مسلمانان شخ کلچے مسلمانانو نے دفاع پاتشی اللہ تعالیٰ دا حیواناتو پا ذریعہ دا خپل پیغمبر پاک دفاع گئی ولی تاسو دا ابابیلو قربانی اگورے دا بیت اللہ باندے چی ابرہا رات لکھا اللہ تعالیٰ دی کی بیا غیرت پیدا کی خواہ خمونگو تاسو باندے یو امتحان کی اللہ چی دا مسلمانان سکی خواہ نو اللہ تعالیٰ دی منگ او تاسو لے توفیق را کی چھ منگ دخ پل رسول دفاع کو خوا ما مخ کے چاہ دفاع پارا طریقے دام در رسول دفاع دا چھ آغا منگ تکم دین را خود لے دے چھ آغا دین پا آغا طریقہ بانے عاملی کو چھ پکم طریقہ منگ تا دا دین پیغمبر پاک رسول دے واللہ العظیم دام دفاع دا چھ آغا سے منز کو سنگ طریقے چھ منگ تا خود لے دا آغا سے بادات کو چھ سنگ تے منگ تے خود لے دا دام در رسول اللہ علیہ وسلم پا باپ کی یو قسم دفاع دا اللہ منگنا در رسول اللہ سلم پشان کی خیر کاروالی رب العالمین دے کافران نیست و نابود کی اگت مضمون بارحال ما شروع کرے ہو استاز محترم ابو عمار شیخ سمیع اللہ حفظہ اللہ زمونگ استازو دا ٹول و مشر زمونگ استاز اگر رسید دے اب انشاءاللہ منگتا دا قرآن و سنت پر رہا کی کل بیان کی رب العالمین دے زمونگ دا مشایخ زمونگ دا علماء زمونگ دا دعات و دا موحدین و حفاظت کی اللہ رب العالمین دے زمونگا قبول و منظور کی اقول قولی حاضر و استغفر السلام علیکم ورحمت اللہ اللہ دے علماء و اجر عظیم ور کی چی دی خپل وقت مونگ لہو باسو ودل ترال واقعی خبر دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغ چام منل